رات نا ٹائم تکو سا اور ادھر بن پانی تکو 1242 پر، اور کم نی صورتحال تساں نے سامنے۔ اس سائیڈ اپروں کنکریٹ نی ہائٹ سو تکی ہے نا، اے 1 فٹ 8 انچ اس نی موٹائی ہے۔ اے تے فولڈنگ لگن لگی ہے اور اے سارے جوائنٹ ہن جیڑے اے بیس آلی سائیڈ پر لے کے جائی رہے ہیں۔ اے ہوا وچ اگے سپیس ملی جاسی، تقریباً 5 تو 6 میٹر جیڑی ہے نا ہوا نے اندر سپیس ملسی۔ اور پھر اے جیڑا سریا نا، اے اس نے نال کنیکٹ کرسن۔ لاسٹ ولاگ تساں تکیا سی، اس نے اندروں جیڑا نا شٹرنگ وغیرہ جیڑی ہے، او ساری باہر کڈن لگے سن۔ اور اس سارے نے اندر فولڈنگ لگن لگی ہے۔ اور اس نے اوپر جیڑا نا ہن کمپلیٹ جیڑا وا چھت پیسی، بالکل اینڈ تک جیڑا 40 میٹر ہے۔ گینٹری جی مشین ہے جیڑی، او بالکل اینڈ پر لگسی۔ آ سامنے تساں کی ہول نظر آئی رہیا نا، بعد وچ پھر بھرن ہوسی اس نا جیڑا بیلنس جیڑا نا کرنے واسطے، کیونکہ جیڑا اگلی سائیڈ پر کم سٹارٹ ہوسی نا، تے اے خالی ہوسی اور اس نا جیڑا ہاف ہے نا، اس پانی تساں کی نظر آئی رہیا نا۔ سائیڈ کالم لگے لگے، جیڑی سائیڈ وال لگنی پئی ہے، اس نے جیڑے سریے تکن لگے نا، اے جالا، اے بالکل ہن اینڈ پر آئی گیا ہوا۔ تکو اتھا جتھا پل ختم ہونا سی نا، اتھا تکر لئی جاندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تکن لگے ہو جناب سا کہ اس لے میں موجود ہاں رٹھوعہ ریام برج پر، اور اس لے راتاں نے تقریباً 9:15 ہوئی گئے۔ اور اج نے ولاگ وچ دساں کہ جا فولڈنگ لگنا سٹارٹ ہوئی سی نا، جا آخری جا 40 میٹر جا بیم بنن لگے آ، اس نی فولڈنگ تکنے آں کہ کتھا تکر پہنچی ہے۔ اور اس لے وی جناب نا لیبر ساری کم کرن لگی ہوئی ہے، اور اتھے نی باقی کیا صورتحال ہے، اے سارا کچھ جناب تساں کی اج نے ولاگ وچ دساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ہر نیو اپڈیٹ جیڑی ہے تساں کی اس چینل پر لبسی ڈے 1 تو لے کے اج تک۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، جائی رہے ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور اس لے دسنے آں تساں کی کہ رات نے ٹائم کیا اپڈیٹ ہے۔ بہت دیہاڑے ہوئی گئے سن تے راتی جیڑا نا نہیں سی چکر لگا۔ ٹھنڈ بھی بہت زیادہ ہوئی گئی ہے راتی، اور پانی ہے جیڑا وہ بھی جناب 1242 پر پہنچے ہے۔ اللہ پاک کرم کرن۔ جی جناب، فائنلی پہنچی آیا سائیڈ پر، اور ٹائم تکو اس لے 9:15 ہوئی گئے۔ السلام علیکم، ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے؟ اے تکو جی، پہنچی آئے ہیں بالکل اینڈ پر۔ السلام علیکم۔ جی جناب، میں تکن لگے ورکنگ سائٹ۔ اس وقت تکن لگے ہو جناب نائٹ ویو، اور جس طرح کہ میں ٹائم تساں کی دسیا کہ رات نے 9:15 ہوئی گئے، تو تساں کی پتہ کہ ڈے نائٹ جیہڑا ہے وہ کم ہونا ہے۔ فولڈنگ لگنا سٹارٹ ہوئی گیا۔ جس طرح تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی اسلام گڑھ سائیڈ نی ٹاپ نا، او تکو ہاں ہن بالکل اسے لیول پر جیہڑا نا شٹرنگ لگن لگی ہوئی ہے۔ اور اے فولڈنگ نے جیہڑے پائپ نا کھڑے بالکل اس لیول پر نے، سامنے تکو کہ اے سائیڈ، اے وی اور اے وی۔ سامنے تساں کی اسلام گڑھ سائیڈ نا نظارہ نظر آئی رہیا۔ اس لے تکو ہاں راتی لائٹنگ کتنی پیاری لگی رہی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر چھٹی ہوئی گئی ہے، لیکن میرپور سائیڈ پر کم جیہڑا ہے او کنٹینیو ہے، تساں تکن لگے ہو۔ اج بہوں دیہاڑے ہوئی گئے سن تے میں سوچیا کہ کیاں نہ جناب تساں کی دسیا جائے کہ ڈے نائٹ کم جیہڑا ہون لگیا اور اس لے کیہڑے لیول پر پہنچیا کم۔ لاسٹ ولاگ تساں تکیا سی، اس نے اندروں جیہڑا نا شٹرنگ وغیرہ جیہڑی ہے او ساری باہر کڈن لگے سن، اور ہن تکو تساں کہ بالکل اس نی صفائی کری چھوڑی ہے بیس نی، اور اس سارے نے اندر فولڈنگ لگن لگی ہے۔ اور اے جیہڑیاں تساں کی سائیڈاں نظر اچھنیاں پیاں، اے وی جیہڑیاں چھت نے نال جیہڑا نا اے پور ہوئی جاسن، اور اس نے اوپر جیہڑا نا ہن کمپلیٹ جیہڑا وا چھت پیسی بالکل اینڈ تک جیہڑا 40 میٹر ہے۔ اور اس تو بعد پھر گینٹری مشین ہے جیہڑی او بالکل اینڈ پر لگسی۔ آ سامنے تساں کی ہول نظر آئی رہیا نا، اتھا اس جگہ پر گینٹری مشین لگسی، اور پھر بعد وچ اس نی پارٹیشن وی ہوسی، او جیہڑا نا او بعد وچ پھر بھرن ہوسی، اس نا جیہڑا بیلنس جیہڑا نا کرنے واسطے، کیونکہ جیہڑا اگلی سائیڈ پر کم سٹارٹ ہوسی نا تے اے خالی ہوسی، اور اس نا جیہڑا ہاف ہے نا اس نے اندر فلنگ ہوسی، او بھرن جاسی، اور اگلا حصہ جیہڑا او خالی رہسی۔ او انشاءاللہ جیسے جیسے کم ہونا جاسی نا، تے ویسے ویسے جناب تساں کی نال نال دسنے جاساں۔ پانی تساں کی نظر آئی رہیا نا۔ جیہڑا ماڑا لاسٹ ولاگ سی، بلکہ کل جیہڑا تساں ولاگ تکیا ہوا، اس نے تساں تکیا سی کہ پانی جیہڑا بالکل گاڈراں نے نال لگیا ہوا ہے۔ بوٹا چ جیہڑا تساں ویو تکیا سی، اور اتھوں تک پانی بالکل پتہ چلا کہ اے نال پانی ہے کھلتیا۔ اے شائن تساں نظر آئی رہی ہوسی۔ منگلا ڈیم نا لیول جیہڑا تساں کی پتہ نا اس لے پیک اپر ہے، 1242 لیول جیہڑا او پورا ہوئی گیا ہوا ہے۔ رات نا ٹائم ہے جناب، لیکن پھر بھی اتھا لیبر جیہڑی ہے نا ماشاءاللہ سارے بندے بڑے ایکٹیو ہن، اور بالکل اسے طرح کم ہون لگیا جس طرح دیہاڑی کم ہونا ہے۔ کچھ بندے جیہڑے نے او بالکل بیس وچ ہن اور انہاں فولڈنگ جیہڑے پائپ ہن انہاں کی کھڑا کرن لگے نے، اور کچھ بندے جیہڑے نے او ٹاپ اپر ہن، جیہڑی شٹرنگ اپر بندے کھلتے نے، اور کچھ بندے جیہڑے نے ادھروں تکن لگے تساں کہ فولڈنگ جیہڑی ہے نا او اگے جائی کے دین لگے۔ اے تکنے پے او۔ جس ایریے چ لائٹ لگی ہے نا، اس ایریے چ زیادہ بندے بیٹھے ہوئے بیس آلی سائیڈ اپر، اس جگہ چ۔ اور اے جگہ جیہڑی ہے نا، او رہی گئی ہے، باقی اس سائیڈ اپر جیہڑی ہے نا، فولڈنگ ساری لائی چھوڑی ہے۔ اور جس جگہ پر لائٹنگ تساں کی نظر آئی رہی ہے نا، اس جگہ پر نویں فولڈنگ لان لگے ہیں۔ اس سائیڈ اپر کنکریٹ نی ہائٹ تساں تکی ہے نا، اے 1 فٹ 8 انچ اس نی موٹائی ہے۔ اے توڑ توڑ اے جیڑی دیوار بنتی ہے نا اینڈ تک، تے پورا 40 میٹر ہے اس نی جیڑی چوڑائی ہے، اور اس نے تیار ہے، او تکو ساں۔ اور باقی جیڑا اے اوپر آلا حصہ رہی گیا نا، اے جس لے چھت نی کنکریٹ بھرسن نا، اس لے فیر اس ایریے کی وی بھرسن، اور بالکل فیر جس جگہ پر میں کھلتے ہیں نا، اس نے بالکل لیول پر ہوئی جاسی اے سارا جیڑا نا۔ اور فیر اتھوں گینٹری مشین جیڑی ہے، او اس نے اینڈ پر لگی جاسی، اور اتھوں فیر اس کی ٹالسن۔ اس نی جیڑی بیس ہے نا، او جتھے پوٹ بیرنگ جیڑیاں فرسٹ اور سیکنڈ لگیاں سن نا، اس جگہ پر اس نی بیس ہوسی، جیڑی اگے گینٹری مشین لگسی، اور اس نی ہائٹ جیڑی ہے نا، او اوپر تک ہوسی۔ اور فیر اس نے اگے فیر ہوا وچ، جس طرح کہ میں اس تو پہلے وی کتنی دفعہ دسیا کہ ہوا وچ اگے سپیس ملی جاسی، تقریباً 5 تو 6 میٹر جیڑی ہے نا، ہوا نے اندر سپیس ملسی۔ اور فیر ایہہ جیڑا سریا نا، اے اس نے نال کنیکٹ کرسن، اور فیر اس لے او سریے نا پورا جالا بنی جاسی، فیر اس نے اندر کنکریٹ کرسن۔ فیر جس لے او پکی جاسی نا، تے فیر اس کی کچھ دن جیڑا سٹے ہوسی، فیر جس لے او پکی جاسی، فیر او گینٹری مشین جیڑی ہے نا، او چلی جاسی اور اگلے اس نے کارنر پر لگی جاسی۔ ایہہ سیم سٹیپ جیڑا ہے، اسلام گڑھ آلی سائیڈ اپر وی ہوسی اور ادھر وی ہوسی۔ اور اس طرح جیڑا نا وقفے وقفے نال جیڑا اے سارے جیڑے سٹیپ نا، او مکمل ہوسن اور مڈل وچ جائی کے تے اے جیڑا نا جڑی جاسی۔ اس نی جیڑی سائیڈاں پر ادھروں جیڑی موٹائی ہوسی نا، او زیادہ ہوسی گینٹری مشین نی، لیکن جس لے اے بالکل اینڈ پر جلا جاسی نا، جلا اے جڑسی آپس وچ، اس لے اس نی شیپ جیڑی ہے نا، آہستہ آہستہ فیر بریک ہونی جاسی۔ جس طرح کہ نقشے وچ وی واضح ہے کہ اس نا جیڑا اینڈ ہے نا، او بریک شیپ وچ ہے اور سائیڈاں تک اس نیاں موٹیاں۔ اے سارے جوائنٹ ہن۔ اے بیس آلی سائیڈ پر جاں تکنے ہوسو کہ جوائنٹ جیڑا ہے او لانے ہونے سن، انہاں نی صفائی وغیرہ کرنے ہونے سن، اوہے جوائنٹ لگن لگے ہن جیڑے بیس وچ لگنے سن فولڈنگ نے اندر۔ اے سارے ہن اتھوں جائی رہے ہن کیونکہ فولڈنگ لگن لگی ہے، اور اے سارے جوائنٹ ہن جیڑے اے بیس آلی سائیڈ پر لے کے جائی رہے ہن۔ اور اے جتنی فولڈنگ ہے نا، ساری انہاں جوائنٹ اپر کھلنی ہے۔ لاسٹ ولاگ اس وقت دسیا سی، اے جیڑے سائیڈ کالم لگے لگے، جیڑی سائیڈ وال لگنی پئی ہے، اس نے جیڑے سریے تکن لگے نا، اے جالا، اے بالکل ہن اینڈ پر آئی گیا ہوا۔ تکو اتھا جتھا پل ختم ہونا سی نا، اتھا تک لائی آندا۔ اور سٹارٹنگ آلی سائیڈ اپروں جیڑا نا، او کالم لگنے وی سٹارٹ ہوئی گئے۔ لیکن جیڑا اس نا بیس آلا جالا وے، اے تکن لگے، او بالکل اینڈ پر لئی آئے نے۔ اور کچھ دیہاڑیاں تک نا، اتھا تک جیڑی ہے نا، او وال کمپلیٹ ہوئی جاسی، جیڑی باہر آلی وال ہے۔ سائیڈ پر تساں تکن لگے ہو کہ ادھر ویلڈنگ نا کم ہون لگیا اور پانی تکو جناب، اے نال۔ چلا، چلا۔ تکن لگے ہوسو کہ اس لے رات نا ٹائم تکو سا اور ادھر بن پانی تکو 1242 پر، اور کم نی صورتحال تساں نے سامنے کہ اس ٹائم اپر وی جناب ہر سائیڈ اپر جیڑا وے او بندے کم کرن لگے۔ کرین نا کم جیڑا نا اس لے کونی، دیہاڑی جیڑا نا کرین ورکنگ وچ ہونی ہے، فولڈنگ وغیرہ لانے واسطے بیس آلی سائیڈ اپر، لیکن اس لے جناب نا شٹرنگ جیڑا ہے او لگن لگی ہے فولڈنگ، اور اس لے کرین جیڑی ہے بالکل بند ہے۔ اے سارا ویو تساں تکیا ہوا جناب۔ اج نائٹ ویو تکیا تساں۔ ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی ہر ٹائپ نے، ہر ٹائم جیڑا ہے تساں کی اپڈیٹ دیاں۔ پر ادھر تکن لگے تساں، اے تکنے پے نا، اے اس نے پائپ جیڑے اس نے اگے لگنے، جس لے کنکریٹ پینی ہے، کنکریٹ پمپ نے پے ہوئے نے، اے ساری فولڈنگ پئی ہے، اتھوں جیڑا نا بن آلی سائیڈ پر کرنے۔ اور باقی جناب ادھر سارا ماحول ہے، ادھر کھلائی ہوئی نے ٹرالی بھی۔ لاسٹ ولاگ تکیا سی، اس نے اندر جیڑا نا جیڑیاں پلیٹاں سن، سٹیل پلیٹاں، او اس نے اندر رکھنے سن، اور پھر اتھوں جناب ٹریکٹر اس نے نال ہک کرنے اور اتھوں لئی جانے بالکل کیمپ وچ۔ اے تکنے پے ہونا سریا جیڑا وے اگلے سٹیپ سے کٹی کے تیار رکھیا وے، اور مختلف شیپس ہیں اس نیاں۔ اے تکنے پے ہو، اے یو شیپ وچ سارا پیا وے۔ اس طرح تکو ڈیزائن ڈفرنٹ ہے، اور اس سائیڈ پر تکو اور اے آلا جیڑا وے، اے بالکل سٹریٹ کٹیا وے۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی رٹھوعہ خیریاں برج نی اپڈیٹ؟ نائٹ ولاگ سی، اور میں کوشش کیتی ہے کہ تساں کی اتھے نی جیڑی صورتحال ہے اور نیکسٹ اگے کیا کم ہونے والا ہے، ساری انفارمیشن جیڑی ہے اس نال میں شیئر کیتی ہے، اور اتھے کس طرح کم ہون لگیا، اے سب کچھ تساں اپنی اکھیں نال تکیا ہوا ہے۔ تے اسے نال اج نے ولاگ اتھے اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ جیڑی بھی نوی اپڈیٹ ہوسی، او تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اجازت، اللہ سوہنے نے حوالے۔